چیف آف آرمی اسٹاف جنرل سید عاصم منیر ءَ گوں ایرانی سلاہداریں فوج ءِ چیف آف جنرل اسٹاف میجر جنرل محمد باقری ءَ گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا آرمی چیف ءَ گوں ایرانی چیف آف جنرل اسٹاف میجر جنرل محمد باقری ءِ گند ءُ نند جی ایچ کیو راولپنڈی ءَ بوتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دمگی سلامتی جاورھال ءُ دو نیمگی دفاعی تعاون ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ آرمی چیف ءُ پی ٹی I ءِ راہشون ءِ گند ءُ نند ءِ درگت ءَ مزن وزیر ءَ بریفنگ دئیگ بوتگ۔ آئی ءِ درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ بریف دئیگ بوتگ۔ آرمی چیف ءَ پی ٹی I ءِ راہشون ءَ چہ پارٹی جیڑہ اش کتگ اَنت۔ حکومتی بنشون ءِ ردا آرمی چیف ءَ پی ٹی I ءِ راہشون ءَ چہ گوشتگ آ سیاسی معاملہ ءِ سرا حکومت ءَ گوں گپ بہ کنت۔ پاکستان ٹیلی ویژن ءُ پاکستانی تامرانی نامور ازمکار منور سعید ءَ ویژن گوادر ءِ ہیڈ آفس ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ منور سعید ءَ ویژنری گروپ ءِ کارکردگی ساڑتگ ءُ گوشتگ، گوادر جمخانہ ویژنری گروپ ءِ یک مزنیں گامے۔ آئی ءَ اے ہم گوشتگ، وش نیوز بلوچستان ءِ مہلوک ءِ گہتریں نمائندگی کنگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، گوادر ایئرپورٹ پاک چین دوستی ءِ اعلیٰ مثال اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوادر ایئرپورٹ ءَ چہ پرواز ءِ رد برجاہ بوگ ءِ سرا دلجمی درشان کتگ ءُ گوشتگ، مروچی یک دگہ سنگ میل ءِ عبور کنگ بوتگ۔ شہباز شریف ءَ گوشتگ، سی پیک ءِ بندات نواز شریف ءِ دوریں سرکار ءَ بوتگ۔ قلعہ سیف اللہ ءَ او جی ڈی سی ایل کیمپ ءَ گوں ہمگرنچیں گاڑی ءِ سرا تراکے بوتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ آسرا ءَ دو مردم ٹپی بوتگ، آ کہ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ چوشکہ ٹپیانی پجار گل خان میرزئی ءِ نام ءَ چہ بوتگ۔ آئی ءَ ٹپ اوپار نہ کتگ اَنت ءُ بیران بوتگ۔ کوئٹہ ءَ ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ جتائیں دمگاں گیس کمپریسر بہا کنوکیں دکاندارانی ہلاپ کاروائی برجاہ اِنت۔ اسپیشل مجسٹریٹ حسام الدین کاکڑ ءَ سب ڈویژن سٹی ءِ جتائیں دکانانی سرا چھاپہ جتگ ءُ 37 گیس کمپریسر برآمد کنان ءَ محکمہ گیس ءِ دست ءَ داتگ، چوشکہ سئے دکاندار دزگیر ہم کتگ۔ کوئٹہ ءَ ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ جتائیں دمگاں گران نہادی ءِ ہلاپ کاروائی برجاہ اِنت۔ ضلعی انتظامیہ ءِ جتائیں ٹیماں کوئٹہ ءِ 90 جنرل اسٹور، تندور، بیف مٹن ءِ دکان، منی پٹرول پمپ ءِ تر ءُ تاب کتگ۔ اے نیام ءَ ناجائز منافع خوری کنگ ءِ سرا 10 دکاندار دزگیر کتگ اَنت، چوشکہ پنچ دکان سیل کتگ، چار دکاندار جیل ءَ دیم داتگ اَنت۔ ہمے وڑا ہشت دکاندارانی سرا جرمانہ جتگ ءُ 16 دکانداراں ترندیں وارننگ داتگ۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ جمبریگ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، زیارت، چمن، پشین، قلعہ سیف اللہ، چوشکہ قلعہ سیف اللہ ءُ چاگی ءَ تیز گواتانی پجی ءَ کمیں ہور ءُ برف گواری ءِ گمان اِنت۔ ہمے وڑا بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 11، جیونی ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت بندات بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر ارزان بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس 530 پوائنٹ ءِ گیشی گندگ آیگ ءَ اِنت، چوشکہ 100 انڈیکس ءَ 116,375 پوائنٹ ءَ ٹریڈ کنگ ءَ اِنت۔ ہمے وڑا گوستگیں روچ ءَ 100 انڈیکس مثبت بوتگ۔ محکمہ موسمیات ءَ تیوگیں ملک ءِ جتائیں شہراں ہور ءُ برف گواری ءِ پیش گوشی کتگ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ، شمالی مغربی بلوچستان، بالائی خیبر پختونخوا ءُ گلگت بلتستان ءَ ہور ءُ کوہ ءِ ردا برف گواری ءِ گمان اِنت۔ ملک ءِ ایدگہ دمگاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ اسلام آباد ءُ کش ءُ گوراں موسم سارت ءُ ابر آلود بوگ ءِ گمان پدر کتگ۔